تو ہلو، السلام علیکم، من سعید بلوچ، شما چارگ ءَ سمی بلاگز۔ تو یک رندے پدا شما دیما شما برا ساڑی ہے۔ تو مرچی مئے مہمان، مہمان و گوشت نہ کنے وتی ہے، پدا مہمانے۔ مرچی مئے ہمراہ داری کنگ ءَ حسنات بلوچ کہ ایشرا ما سئے چار روچی گوشگا کہ بیا حسنات، بیا حسنات، مارا بھی کمو ٹائم بدے، مئے کرا بھی بیا کمو گپ و تران بکا، مئے کرا بھی بیا کمو مند مارا وقت بدے۔ بلے مرد ءِ مصروفیت باز آں، مزنیں مردمے، مارا ٹائم دات نہ کا۔ گڑا ہمیشی مروچی وتی قیمتی لمحہ چے، قیمتی ٹائما چے کمو وہد کشتگی مارا دئیگ ءَ۔ تو حسنات کلانی ساری مطلب وش اتک کنی۔ وش اتک۔ تو انٹروڈیوس کنئے وترا پہلا۔ بندہ چہ پاکیں خدائے نام ءَ، رحم کنوک رحمان و رحیم ءَ۔ بالکل۔ ما سمیر جان ءِ منت واراں کہ منا توارے کتا و وتی چینل ءَ منا ظاہر کنگ ءَ۔ ما و اے چشیں خاصیں مردمے نہ ایں، بلے تو منی جوڑی دار اصلا نا؟ او گوشت کنے کہ بازیں جاگہ اور کار کتا و بیت کن۔ بازیں ایشی فلمے تو کم ایکٹنگ بھی کتا۔ ایکٹنگ وغیرہ من نزاناں بلے، بلے کم بس کناں۔ تو باز جوانیں ایکٹرے ہو۔ الحمدللہ۔ انگت ءَ اللہ ترا کامیاب بہ گیشتر۔ اے بازیں کارا جوڑی دارے، اسکول درآیگا منی گونا جوڑی دار بوتا۔ مئے سرٹیفکیٹ پجیگا درتگاں، ما درتگیں پجیگا۔ بالکل، بلے من نزانی ایشی چونی قسمت ہے، اے واپا لگے، بلے من کشگ بوتو۔ ادا سر چار کچھ بالکل ما اور کالجا چے در کنگ بیتگے، ما اللہ چونی ایکس اسٹوڈنٹ بھی گوشت کنے شما۔ انی ویر ما ریگولر اسٹوڈنٹ ہے، گورنمنٹ کالج ہے، بلے تو تی پہلا ما درآیگ داستان مارا سنائے، آ تو درتے ما و دیرے درتو تو درآیگ و اے وڑے کہ چہ وانگ ذہن یک رجحان تو چہ ذہن رجحان کاں ذہن بڑائینی بلے زیادہ وانگا چہ مردم ذہن بج بی۔ بالکل۔ ذہن بند بی، مردم نزان من چے کنگ ءَ آں و چے وانگ ءَ آں۔ انچو مئے گونا بھی ہمے کیس بیتا۔ اچھا۔ تو زانے کیمسٹری چونے گرانیں سبجیکٹ ہے۔ سرپدی زانی۔ او مئے ہمے روچا کہ ما درکائیں و ہمے روچا 5 گھنٹہ ما لگاتار کیمسٹری کلاس گتا۔ اچھا، روزہ 5 گھنٹہ لگاتار چلا ہے کلاس؟ لگاتار نان اسٹاپ ما کیمسٹری کلاس گتا بیتا۔ صحیح۔ او مئے گوشت نہ کنے لائقیں سرے۔ او سر ہمارا ہمے وانینتا کہ شعیب، شعیب چونی اصلا پٹھان قوم چے تعلق داری۔ بالکل۔ مارا وانینت کہ اے مرد سکیں لائقیں مردے، وانینگ حسابا جندے کیریکٹر سکیں شرنے۔ ایر مئے نزدیکیں ساری حساب مئے دوستی ہم بیتا۔ مئے نشتا گپ و تران گوں مئے گپ چیز۔ گڑا چون بو دیما، گپ دیما۔ گپ اے وڑ بیتا کہ اے مرد ءَ وتی چھٹیاں چہ پیسر ہمے شنبے ءَ، دوشنبے ءَ، دوشنبے ءَ شتا، دوشنبے ءَ چہ بگر داں کہ سئے چارشنبے اے اسکول ءَ نیتکا، پشنبے۔ اچھا۔ او کہ وہدے کہ اے اسکول ءَ ساڑی بیتا، گڑا ایشی ءَ کلاس گتا، مئے ایشی ءَ پنچ کلاس ہور گتگا اے روچا۔ اچھا، مطلب پنچیں کلاس چلگ ءَ ہیں۔ او ایشی ءَ وتی کوانیں کہ ہمے سیمسٹر میں یل داتا ایتگا، مئے ہمے لیسن ہمے کور کنگ ءِ واسطہ ایشی ءَ 5 گھنٹہ کلاس ہور گتا۔ گڑا ایشی ءَ پنچ کلاس ہور گرے، ما و چونی یک کیمسٹری پہلا کلاس ءَ واب کپاں، ایشی ءَ پنچ کلاس گتا تو زانے ما چون با۔ او۔ یکی لالے نندے بو۔ پنچ نندے چون گرانے۔ ما 5 گھنٹہ لگاتار کیمسٹری وانت۔ بھئی آکے نان اسٹاپ میں سمتھنگ او 1:15 چل گیا، 1:15، 1:45 چل گیا، بخشے۔ اچھا۔ 15 منٹ بچتگا مئے چھٹی ءَ۔ ٹھیک۔ مئے چھٹی 15 منٹ بچتا۔ نی وہدے کہ آخری کلاس چلی، ہمے ٹائم 1:10 بھئی، یک و چیز، 1:10 مئے آخری کلاس اسٹارٹ بی۔ صحیح۔ مئے ٹیچر ہستے گڑا من ایشاں من توار کناں کہ بیا کلاس لگتا تی۔ اچھا، اشی بلائیں کلاس گرگ بہ گیا۔ انگا کلاس چل گئے کیمسٹری گڑا ای جنین گوشی، ای مئے ٹیچر ہمے ہستے میس، ایشی سر بلے وانین گئے۔ صحیح۔ شما کور کنے ما نہ آیاں۔ اچھا۔ گڑا ٹھیک ہے، ما اے چیزا نہ ایتے، گڑا ما بازیں وانگا رندی 15 منٹ بچی، ما سرے گونا کہوں گپ جنے، ریکویسٹ کنے، گڑا سر 15 منٹ مارا ریکویسٹلی 15 منٹ مارا داں بریک کنگے واسطہ۔ ریسٹ کنگے واسطہ۔ ریسٹ کنے، بریک کنے، او شما شت ہم کنے۔ بالکل۔ گڑا انچو کہ سر درکے، انچو کہ سر درکے، بیا کہ مئے چار بچک پیسریگیں درتکا۔ چہ سرے اوریا آبیاں سرے پشتا درتکنگو۔ انچو کہ ما وتی بیگ بڈا کو گوں لوگے نیمگا، ما چو کلاسا چہ در اتکاں۔ ٹیچر کڑا ونچ کو۔ ٹیچر من ہمے جاگہ، ہمے ٹکا منا گے۔ ہمیشی بیا کجا رو بیا کلاسا۔ ما مئے اوری ہم دگہ سئے چار جنک و دو سئے بچک در اتکگا۔ ما درو اتکے پترتے توکا۔ بیا کہ پترگا گوں نندگا میس وشی کتابا کشے وانے۔ نو کار پورے پورا نے۔ نو موا ایر گوشت نکنا کہ ما چے حسابا جذباتی بیتاں، چے حسابا منی مطلب بی پی آئی کتاب گوشگے ریئیکشن اتی، ایکشن در ات نا۔ پر every reaction same reaction, but opposite direction والا سین بیت نا۔ چیا پرچا کہ ما 5 گھنٹہ لگاتار ونتا، مارا تو پلاکا گوشے کتابا کش۔ میں 15 منٹ ور ملتا، ما کو روی لوگا، ما ریسٹ کنے دنی، مارا پنچ من گڑا میسا کے ریکویسٹ کو، ٹیچر، منی گپا گوش دار۔ آ گوش دار تیار نہ آ۔ مرد جنین نے جواب نہ دا، پس دومی چکر پدا من گو، او مس منی تو گپا گوش دار۔ نو ریکویسٹ لگتا گو جنکانی گونا گپا۔ من سیمی چکر پدا گو، مس منی گپا تو گوش دار چی گوشگ لوٹیاں۔ گڑا سیمی گوشگ رند ہمیں منا جواب دشی اسناد تو نہ، گوشی اسناد، تو منی گونا گپ مکن، من تی گونا گپی جند نہ کناں، من تی سوالانی جواب نہ دیاں۔ گڑا ای رنگا گڑا من چارے کہ منا مس عزت دیگا نے، منا کہ سوالے کہ منی جواب دیگا نے، گڑا منی نندگا فائدہ ہم نے۔ من وتی بیگ بڈا کو، ہمیں کرسی کہ منی کرسی سر نشتے تھا چیئر، من کو دکا ادا پشتا کو، من پاد کن درتکاں۔ درتکاں منی امبری دگہ چاریں بچک کہ نشتے تھا ہم درتکاں گو۔ ادا چہ کیس بھی بنتے۔ او، ادا چہ منی کیس، او، گڈی روچ منی سرٹیفکیٹ درات، بیا کہ میسا، ہمیں میسا گریوان بیتا شتا، میں چیپ ہمیں استے۔ چیف آف سیکرٹری گوشت کنے اسکول ء، کالج ء ہمشی ء کرا شتا بیا کہ اسناتا منا، اسناتا منی کرسی ء منی چیئر ء لگتے جتا، منا بے عزتی کتا۔ مطلب، درد کا شتا۔ تے یک کسانیں گپا ایشی انچو بڑائینتا، میں کیریئر ء، میں کیریکٹر درستانی ہمیں اے چی گوشت کنے۔ پدا چونی ٹیمیا کرتگی، انچی ٹیمیا کہ میں پیپر نوکی، پیپر ایڈمیشن پہ میں سلپ وغیرہ سائن بیگا، نوکی روگا، نوکی مطلب ایڈمیشن پہ ایگزامینیشن پیپر اتکگا، مشن جمع کنگے۔ ما ایر گریوگی و بیتگیں، بلے ما نہ گریتن۔ میں بے عزتی چے ما پاد ہمچو کپتے کہ گوشگ نہ بی ما چے نہ کو۔ انا تو انگت چکا سال، تو چکا سال اسکول ونتی بحریہ یا؟ ما ایشی زیادہ نہ ونتا، تقریباً 2 سال ونتا۔ فرسٹ ایئر ایڈمیشن درتا، سیکنڈ ایئر لاسٹ ٹرم ما در تئی بحریہ یا وشترین روچ کجام بوتا؟ تو گوشے یار، اے منی ہمائیں وانگونے، اے منی فیورٹ روچے، وشترین روچے، ایشی وڑا روچ منی نہ گوزی نہ گوستا اے اسکول توکا، اے کالج توکا۔ یار، چو و روچ یار باز بیتگاں، بلے انچیں روچے اتکا و من سک گل بیتگاں۔ کجام روچے تو گوشت کنے؟ ہمے روچے کہ یک مردمی منا گوشتے، اصلا تو منا سک دوست بئے۔ من ہمیشی من تی گنا ہرچ روچ شتر گوستا، من دلا یکی چہ یک روچ شتر گوزان بوتا اشی بعد۔ نہ، اشی رند اے وڑ بیتا کہ اے ہم روچ منی آ حسابا نہ گوستا، بلے اے شر گوستگا۔ اچھا۔ یکی ٹیم اکلے ہمے ساعتا۔ ہمے ساعت، ہمے وہد ہمے ساعتا تو گوشتا کہ بس ای وہد ہمے ساعتا، ہمے ساعتا ما شعرے ہم بستگا کہ وت؟ او، نا، ای شعر ما رندا بستگا، بلے ہمے ساعت سرا بستگا۔ تو وتی شعر ہیں یا دیکھی چاپ تے؟ شعر وہر منی وتیگا، ما وت ہم شعر شاعری کنا چونی یا۔ تو گوشت کنے میں شعر اے انی پلال وہر منا گوشت کنگے واسطہ تیار ہے۔ کل تی درشک و نشتگن تیار ہیں، گوشت کنم، بلے منی حیال منا کم باز یاد نہیں ہو، کمو گیشی بئی او ما سرپد نیاں۔ وتی شعر وا یاد نیاں۔ چون کنے شعر نی لکھگ ما شعر مردم ظاہر گپے۔ باز شعر روچے باز چکا شعر لکھے، شعر انگا آخری منا ہمیں کہ مقطع استے ہمیں منا یاد آ کہ ویسے مرچی یک مزنیں شاعرے میں دیوانہ بوتا۔ او ما اشکتگا کہ سلیم بزگے تو بنائیں۔ بالکل۔ او لوٹائینتگا او آئیے بارے لاتی چیز گوشتگا۔ یہ ساری طرح کہتے ہیں، آ ساری طرح کہتے ہیں، بلے ہر ٹائم کہتے ہیں۔ او نی ہمیشہ کہ ہمیں اسی اے انچیں عشقے ما کنگایاں۔ اڑے بے بخشے ما کون یلے دے۔ اے آخری گنا تی گنا کنتیں روچ گوجان بوتا کالج تو یار۔ قسمیں اے روچا میں آتنو کالج و شترا۔ ما ہمے روچ بیتا۔ درائے گئے؟ ہمے درائے گئے روچا۔ سکیں افسوسیں ناک منی واسطہ روچیا، ما سک افسوس کتا اے روچا۔ پرچا کہ تو یک تی کلاس میٹ آنی گون تو اورے، تی مطلب ریگولر، سک افسوس کو۔ تو ریگولر چیزیں کنگ ء یک طرح پوری چیزیں گار ء تو انچو سما بی۔ چا ڈیلی ہمیں کارا کنگ کنگ اچانک اے کار تی دستا چہ یل بی بی، اچانک مکنی مردم سک بے وڑ بی۔ بالکل انچیں وڑے بیتا کہ مئے کالج ءِ درآیگ ءِ روچ، ہمے روچ ءَ کہ مارا ٹی سی سرٹیفکیٹ تی ملتگاں، چہ من سک ابیتک بیتاں، او من سک، او من نزاناں، من نہ، تو کالج چیز سکتا یا اشکا ٹائم پاس؟ او کالج ءَ سکگا یار، ما بازیں چیزے سکتا۔ او چونیا ذہن وانگ ءِ سرا بوتا یا وانگ ءِ علاوہ دگہ بازیں جاگہ بوتا؟ ذہن و یار انچیں چیزے، ذہن و تچی۔ آؤ، استے ذہن ہر جاگہ محدود بہ بی، گڑا ذہن فائدہ چی؟ ذہن چہ یکیں جاگہ کا نشت نہ، یکیں جاگہ کا بوشتی ذہن، گڑا ذہن مردمے سک بیوار کن مردماں۔ ذہن بور کن مردماں، بیوڑ کن، بوچ کن، جام کن۔ بلے ذہن تاچینگ ءَ منی ذہن زیادہ وانگ ءِ سائیڈ ءَ بیتا۔ بلے ہم مطلب اے کالج تو بازیں یاد، بازیں یاد، سک باز مئے کالج ہستے۔ او 2 مارچ ءِ روچ۔ اوف یار، اے روچ ہم اے انچیں روچ ءَ سمیر ترا یاد کن ما درو منی کالج ءِ آخری روچ ہمے بوتا۔ اچھا، سمیر ءِ آخری روچ ءَ، اے روچ ءَ من ایشی ءِ رند من چہ کیسے کتا بیتا اسکول ءَ، ہر جاگہ ما ہور بیتگے۔ اے وڑے کہ بلوک ڈسکرپشن ءَ بچارتے۔ ما او سک وش ءَ 2 مارچ اسکول، اے چیز، بلے اے چیز زندگی یہ وقت بھی گزر جائے گا والا سین ہے۔ بالکل۔ آ شتا اے ہم گوازینی۔ اے ما چنچو پریشان بیتگے، مئے مائگریشن ما کتا، ما وت زان چنچو ذلیلی ما گوازینتا۔ مئے مائگریشن الحمدللہ، اللہ شکر ہے، مئے مائگریشن بھی بیتا۔ ما پدا انٹر کالج اورماڑہ انٹر کالج داخلہ بھی زرتا۔ انی ما وتی مطلب ایڈمیشن فارم ہم درو جمع کتا، ایگزامینیشن فارم درو اوکے بیتگا مئے۔ انی مطلب سیکنڈ ایئر ما وتی پدا وتی بچکانی ہورا تی پیپر دات کنے۔ بالکل، اے باز شریں چیز۔ تو آخری چیزے گوشگی بگو۔ اے گوشگا سک باز مزن بیگ ءَ۔ بالکل، من گوشت کناں و من اے ہم گوشگ لوٹاں کہ واجہ سمیر صاحب سکیں جوانیں کارے کنگ ءَ۔ منتوار باز باز۔ اے اولی اے کار نہ کہ کنگ ءَ، ایشی ءَ بازیں سوشل ورکی کتا، باز گار ہم کتا۔ ادھر ظاہر نہ با، اصل چیرا نا۔ باریں چون ہے، ظاہر نہ با، ٹپے تنگا سک۔ ہمدا تک وتا چہ وت محدود آں، انگا دنگا دیما در نہ انشاءاللہ، انشاءاللہ، آ روچ بھی دور ما لوٹائیں در بیاں۔ او سمیر یک جوان، یک جوانی و جوانی و جوانی و جوانیں۔ جوانیں۔ یک جوانیں کیمرہ مین ہے۔ و گوشت کنے جوانیں ڈائریکٹر ہم۔ باز باز منتوار۔ باز تعریف مکہ من چو لائق نو، بس بس۔ سمیر فلم۔ تو نی فلم دا کار کرتا، کنگ ہے نا؟ کرتا؟ نہ کرتا۔ کنگ ہے۔ کتا، کتا کسانی شوٹی ہے، انی پدا ما کنگ ہے سمیر فلم یہ کار۔ او ما لوٹاں۔ پورا مکہ مکہ فلم بنائیں تو۔ باز چکا والا ہے۔ بلے ما ایر کار، من سک وش بھائی سمیر گنا کار کنگ۔ چیا؟ پرچا کہ ما اورے دیرے ما اورے مالک دیر وانے چونی منا وتا و مدت نبی کہ ما سمیر زینی امبریں کسی من بگوشاں ای گپا بالکل دروگے۔ پرچا کہ منا نوکی 3 سال وت ما اورماڑے اتکگاں۔ چونی ما وت گوادر بیتگاں۔ ما میٹرک وانگ چیز ہمودا کلیئر کتگاں، ہمودا ما پسٹ ایئر اتکاں، پسٹ ایئر میٹرک رند اتکاں، گڑا اورماڑے گڑا ہمدا ایڈمیشن درتا ہمیں بچکن کرا بیتگاں۔ تو بس باز لمبا زند ہے۔ نی وہ کٹے ما وہ لوٹاں کہ تو منا اجازت دیے، پرچا کہ مرچی اولی چکرے من نشتگا وتی انٹرویو دیگے و گپ کنگے۔ تو ایشا اسناد بلوچ کہ مارا ٹائم داتے، لک منتواراں تی سک باز۔ منتوار تو جان۔ ما وتی ویوراں چے اجازت لوٹے، تو ہر کجا سلامت باتے۔ اللہ میارے۔ پیس۔